السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لک چینل مٹھی جھوک۔ سنگت، ڳالھ ایویں تساں سمجھو جیویں اڄ جیڑھا ہے نا ویندے پئے ہیں، چھٹی ݙیہاڑ ہے، ویندے پئے ہیں ٹرݨ پھرݨ شہر۔ کتھاں؟ پارک اچ۔ سنگت، گݙی آئی کھڑی ہے تے گݙی تے ویندے پئے ہیں پارک اچ تے ماحول انجوائے کرو۔ ویڈیو دے نال رہوݨے سنگت۔ کمنٹ ضرور کریسو۔ سنگت، ٻاہندے پئے ہیں گݙی اچ تے تہاکوں ماحول چیک کرویسوں گݙی دا۔ ہاں، بالکل۔ بالکل، بالکل۔ استاد، کیویں چاہ، کیویں ٹائٹ ہے؟ ہاں، نہ۔ زیبی بھائی۔ کیویں؟ ماتی سݨا۔ ٹائٹ ہے۔ ساݙے کول پچھݨا ہی بھی فون کیتا ہی۔ ساݙو سݨا، کیویں، گرمی شرمی زیادہ تاں نہیں؟ اچھا، موسم ٹھڈا ہے، بارش چوکھی تھئی ہے۔ بارش میں کہ زور دی تھئی ہے۔ اچھا، موسم بہار ہے، ہیں؟ ہاں۔ سنگت، استاد جیڑھا نا شیپ شیپ خط شط کرائی ودے، کیویں اڄ ݙیکھو چمکدا پئے۔